خوب هستی کاکا؟ زندگی چطور میگذره؟ نه زندگی خراب است. موام خدا پاپر میبرم. گه 50 پس گه 20 پس سامی دیگه ات نمیفهمم دیگه. سامی دیگه خدا وین سیستم باشه دیگه. مادر زندگی چطور میگذره؟ تا هیچ خوب نمیگذره چی میگذره؟ دیان تک باشه جاته. وارک شخص زندگی ما سعی کرده سعودی سپتیا چی دیگر داشت پخته کنه. پیشینم دیگر کسی میگه تو بر مدی روغن ننداخته میگه نمیکنه. اون پالو سرده خدا شیشه کس میکنم که نتونه دیگه نمیره شیشتم از غم یک سلطان نکنه دنیا کاله دنیا رو میاره. بخاطر یک لقمه روزی که خانه بیاری. او هم پیسه نه یک غم یک سلطان میبینی نانه کاره جالبی رفته یه نال بخانه تکانه. دا ګوره دوستانو چې وچه ډوډۍ پې معده کوي او څرنګه ژوند تېری. تا د ډوډۍ خو نه پیدا کړي وچه ډوډۍ ماتوي خپل بچیانو ته ورکوي. از مردم ما چی درخواست داری؟ درخواست دارم یک کمک تیزی کنه که مزدوری کنه نمیتونه تمام رو خانگی نم پیش لنجه کنه. گفت میگه نمیشه که نمیشه خیلی ما باید تو از کجا کنه. استاد شدم بگه نمیتونی خب بسیار متاسف. از مردم چی تقاضا داری؟ تقاضا دارم یک دکان جواب من چی کنه یک چی کنه که کراچی جور کنم یک چی کاری که دیگه نمیتونم فهم بی اصل دیگه گشتن نمیتونم فهمیدی اینی کمک مسئله است پیشان خواهش دارم این کمک که میکنه. قدرمن دوستانو داسې خپل وګورئ چې فلحال درېدی همداسې ډېر په مشکله ولاړ دی. د تاسو خپلو ګران هېوادوالو به د غریبو لاسنیوی باید وشي. گشتگی سلام بدست گشتی سلام بدست دکتر کبردو بستو گر خدا گر خدا شکر گر کی کدگر خدا ز دوش کو جوڑی دادو رو خدا کنه کار باتو بابی کو دست کلا انا دل کارا شیری کنه کو دست لبا اونا کلو ما قبل خالات طلاق خوبه جوڑی دا جوڑی خدا بلتی تیار پوچیا. قدرمن دوستانو قدرمن دوستانو دی واغه وضعیت کې دی باید د دې زمين دی خدمت کړی وای خو متاسفانه د دې مشر زوی نه پوهېږم چې اته کالو دی او که 9 کالو دی. از مردم چی درخواست داری مادر جان؟ همین درخواست دارم که کمک که معاشای بیچاره خودش تکلیف داره ششش زخم شده است یقه نیست که برزی دوا بگیریم روز بر روز سیخ شده میره مرا میگه میوه تازه بدی خوب خوراک بده بیخی دغم سلگی و هما دغم سلگی و هما دی جرتو الان خودش بیخواد بعدش خدا خواستی مادر جان خدا داری که شما خدا پا خوبی کنه که ما خوبی میکنه الله که تر خوبی کنه بچه اولاد به شما هم اولاد بستی دست پایتا کن دعا خواه کنه بکار خدا الله ډېر مهربان ذات دی. مونږ به نه ناهیله کېږو. مونږ ډېر پاک او سپېڅلی رب لرو. قدرمن دوستانو تر بیا چې زه حاجي احمد ضیا ستا درنه حضور ته حاضر شوم په پاک او سپېڅلی رب مو سپارم. الله مو مل شه.